شوية، ماني قلت لك ديما حل عينيك. السلام عليكم وصحة شريبتكم. وعليكم السلام، مرحبا. واش يا اخي، المطعم قسمتوه في اثنين؟ لا لا سيدي، تبع بعضه. وانت تبع هذاك ولا تبع هذا؟ انا مع الاثنين. وما نخس بالله منا ولا من غير؟ لا سيدي، كيف كيف، مرحبا. هيا تفضلوا. تفضل، عندك كل خير. نقعدوا هنا ولا من غير؟ من هكا هاي مرة نقعدوا بحذا السيد. السلام عليكم، نجموا نقعدوا بحذاك؟ ظهر فيه مازال محشش شوي. وين نجم نقعد؟ ايه، تفضل. واش تعمل؟ ايه، واش تعمل؟ فك علينا بالمشاكل. ايه، نحي في الفيستا، بتحط على الكرسي سايرك باش تلعج عليه. هيا تفضلوا عزيزي. تفضل، عندك كل خير. واش عندكم يا سيدي؟ هاكا كل شيء عندك مكتوب في الورقة عزيزي. هنا. ايوه. شد، شوف انت، شد كيك، اعطينا من هذه. عاد هذاك اسم المحل عزيزي. اسم منهم؟ اسم ال restaurant. ما واش عندكم ما يتوك؟ ماني قلت لك عندنا كل شيء، عندنا شوربة بريكه، مرقه جلبانه، لوبيا، مرمز، طاجين، مصلي دجاج، دجاج في الكوشة وكسكسي بالثلاثة. ماشي هذا كسكسي بالثلاثه؟ معناها بالعلوش، بالحوت، بالدجاج، وانت واش تختار؟ باهي، وانت ولد اختي باش تحب تبدا، ببريك ولا بالشرب؟ هاي واش قررت تو؟ الزوز باهي، ما نجيب لنا زويج شوربة سخونين نشدوا بهم قلوب. تنجموا تستناو شوية؟ وعلاش؟ ما هو لاباس؟ L'ordinateur bloqué. نعم؟ L'ordinateur bloqué، مروفز. وش هي الطلعة اللي طلعتوا بها اليوم ثاني؟ ما يقول لي ماشي لينا زويج صحافي شربه نشدوا بهم قلوبنا، ويقول لي l'ordinateur bloqué ولا واش؟ هذاكم علاش الناس الكل مازالت صايمه لتو. هيا وسع بالك، تو يرجع. وسع بالي، فهمت حاجة ولد اختي؟ ما فهمتش، اقعد مشك فيها بخير. اي وشيه تو، باش ناكلوا حاجة ولا نقعدوا قاعدين؟ يا سيد، ما في بالكش اللي دخلنا الاعلامية للمطعم؟ اي زينة من البصاره نتاعك عاد، وعطينا الشوربة، رانا صايمين يا سيدي. هكا وتحبها بلاش اعلامية؟ لا، نحبها بشوية غاز. سامحني يا سيد، انا شخصيا ما نجمش نتحمل المسؤولية، سامحني. باهي يا سيدي، مش لازم الشوربة، اعطينا زوز بريك، خلي حتى ترجع الاستعدادات مادية ولا شيء. سامحني، ما نجمش، ما نجمش. اوه، اسمع اسمع، اسمعش كلامه هذاك، سربي الناس الجواعه. استنى استنى، ها ورجع. هيا مال، اعطينا زوز شوربة وزوز بريك بالعظام. ما تحبش بالعظام؟ بالبطاطا؟ مشي زوز بريك، مشي. سامحوني، عاود تبلانتا. وش هي اللي عاود تبلانتا ثاني؟ زاد روفز الكمبيوتر. وش هي؟ الحاسوب العربي. تو مرة تقول لي إعلامية، مرة ordinateur، مرة حاسوب، دخلتني في بعض يا رب. دي كله هو عزيزي، كله هو. اسمعني اسمعني، عايش وليدي، اعطينا حويجة ناكلوها وشوفك جماعة رماتوا بالشر، وانت من بعد اعمل حساباتك، دخلهم كان تحب في الحاسوب، ومن بعد تحاسبوا مع بعضكم، اختار. هاو كفاهم معه. هيا عاد ما تصعبوهاش عاد، وشية تو على صحفتين شربة وكعبتين بريك. بالعكس، زدنا سهلناها. بالله سامحوني هنا وخذوني على حد عقل، تو قلتوا سهلتوه، هاي زاد صعب. وشية وقف الكمبيوتر وقفنا نحن. وبرا، ما هو يلزمنا نواكبوا العصر. هو ده العصر عدى تو مغرب، اعطينا شوكو فطرنا يهديك. ما نجمش نسربيك حتى يرجع l'ordinateur. ولازم عليكم هال ordinateur ولا واش؟ انا من اللي شريت l'ordinateur صبيت فيه المعلومات بتاع الكوجينه الكل، ولا كل شيء منظم ومضبوط ومسطر وفاك التسيب نتاع قبل. انا توا مثلا نجم نعرف قداش من صحن كفتاجي خرج، قداش من طرف مركز في الحجة، قداش تقص خبز، قداش من قرن فلفل تقلاه، كل شيء مضبوط. والله ما فهمتك، ما انا قول لي يعطينا حويجه نشدوا بها قلوبنا يهديك ربي. علاه ما حبيتش تفهم عايش خير؟ علاه ما حبيتش تفهم؟ ما نجمش، ما نجمش، فما عطب في l'ordinateur. راني جاي. ها وين، وحتى ولد اختي نطقته من جنابه، يعطيك اسكرو تخليه ياكل. وي ما نجمش يا اخي، شبيك ما تحبش تفهم؟ وتوا عاد باش تطلع علي الكلبة بنت الكلب وما عادش نفرز. انتم تسمعوا فينا وساكتين. يا اخي وش بك عرير انت؟ هناك عرير؟ عاود هناك عرير. استنى استنى، ما تكلموش ما تكلموش، انت ضربك مخطر. استنى، هناك عرير. اسمع، حاجة فيها الماكلة انا ما عادش نفهم شيء. هيا يا سيدي، هوجع هوجع، هيا ابدا سردي كيما غاديك. من هو اللي رجع؟ الكمبيوتر رجع. اخي وين كان هو حتى رجع؟ كان مبلانتي، ظهر فيه كان فيروس. وش فيه؟ جرثومة، جرثومة. جرثومة دخلت حتى لهنا. هذه تتسرب من الانترنت وتدخل غاديك. خويا ما طلبش بريك. كيفاش في ال ordinateur تو طالب بريك؟ تو هكا يا راجل، انا نقول لك ما طلبتش بريك وانت تقول لي ordinateur. سامحني. ايه خويا، انا طالب بريك. اي سيدي، اعطيونا اساميكم، هات. واش نعطوك؟ اساميكم. وعلاش نعطو فيك يا سمين؟ خلي باش ندخلكم في الكمبيوتر باش توليو clients عندي. شنو تو؟ على صحفتين شربة يا رسول الله. باهي يا سيدي، يا سيدي، انا اسمي الزاهي وضاي ولد اختي. الزاهي. زاهي. ولد اختك ايش اسمه؟ ولد اختي. ولد اختك، هذا اللقب ولا الاسم؟ الاسم واللقب. باهي، هاي سيدي، تفضلوا بلايصكم. ما تخليناش عاد، رانا تكركبنا بالشر. ايه اول عمي، نحن ما طلبناش مقارونه. دي نحن المقارونه. ودي ما طلبش الدجاج، طلبت كسكسي. عزيزي، انت في ال ordinateur طلبت دجاج. لا، طلبت كسكسي عايشه. اه انت مالا سامحني. يا سي زاهي. امام. ولد اختك يظهر لي باش نعطيه حاجة شايحه خير. وعلاش الجاري غالي عليه؟ الميدوم ما يساعدوش. آه، فقط بيكم صار انتم تطيبوا بالميدوم. بالطبيعه، ما دام نطيبوا بالعلوش العربي. اه، بالعلوش العربي، d'accord. مالا جيب لي زوز صحافي شربة بالعلوش العربي. يعطيك الصحه، هاك طلعت تذوق وتفهم الماكله. هاي تفضل. خويا، انا طلبت مرمز، ما طلبتش كموني. انت زاده. هاي تفضلوا عزيزي. وين هما الشربة؟ اه، الشربة فات. بالله الشربة فت؟ اعطينا زوز بريك. حتى البريك وفات. حتى البريك وفات. أي. زوز خضرة. آه يا مقرعش، مازالت مرقة خضرة. زوز خضرة خير. حتى الخضرة وفات. حتى الخضرة ما ثماش. اي ما تعرفش كيفاش برا عيطين معلم، تو تجيبوا لي المعلم هنا، ما نفهم شيء أنا تو. المعلم مش هوني، تفضل حاجتك. وين مشى المعلم؟ جيبوه لي. مشى يشق في فترة. وين مشى يشق في فترة؟ في ال restaurant القادم. في ال restaurant الامن. اي يا اخي، مش نشقوا فطرنا على المخارق والزلابيه مقلة المطاعم. تبعني تربح، البلاصة دي تغلي بالطباخ هكا. واش بك قاعد؟ ايه؟ عييت يا خالي وجعت. تحب تشق فطرك ولا ما لا؟ تبعني، هي جماعي هز، راني نعرف واحد في الدور هذي يبيع في الكفتاجي، تو نضربوا له زوز كفتاجي حتى يوصل لك لهنا هذاك. هاي امشي، شو كيفاش ولا يتهز ويتفضل، امشي كي العباد. هاي الدخل، courage courage، انا قريب نوصل. ها هنا واش خذ ثاني ولا يبيع في المخارق والزلابيه. واش خير من حلو خويا العزيز؟ حالي باش تولي عندنا مقرض القروان، مخارق باجة، والزلابيه العصريه. وانت زينب بالحاسوب؟ اي. ورجع؟ لا، وين كان هو؟ مش مرض. لا، لاباس عليه. هيا به. هاي تبعني مليح، عندنا زلابيه outre-mer. هذه زلابيه مشحره معناها. وهذه زلابيه VTT. هذه مضروبة بالسيفون. وزلابيه rose de زلابيه. هذه ما نعرفهاش. هاي يا سيدي تفضل. يعطيك الخير. برا ولد اختي نعملوا لها زوز مخارق نشدوا بهم قلوبنا. ثماش حل اخر؟ هيا صح سريبتكم. مرحبا بكم سيدي. عايشك، اعطينا زوز إيه ولا اعطينا مزلابيه الوان هذيك. حاضر، دقيقة برك اشوف ال ordinateur ونعطيكم. بالله هيك نقعدوا نستنى. ستة زلابيه. زقدنا بركه، رانا جواع ما كلينا شيء. هاي تفضلوا سيدي، هذه كيبه، هذه اثنين، اي. هذه ثلاثة. باهي، يعطيك الصحة. كيف كيف. اي ولد اختي هذاك راه. تبارك الله عليه. واحد. تو مازال صايم. اه هاي تفضلوا مالا. السلام عليكم. وعليكم السلام. يا سقيني جاي يشق في فترة هنا ثاني. علاه يا وخي تعطيني logiciel غلط؟ كيفاه خويا سلاح؟ تو انا طلبتك في السيدي نتاع الفرينة، عطيتني logiciel نتاع السكر، دخلها لي بعضها، واليوم طلع لي نهار ابيض. تو هذه مشكلة، كنت تدخل على الانترنت تعمل www.farina.com تحل المشكلة. اي بعد ما بلكتني وانا ما عنديش انترنت راه. هاي تو لوجتك عليك. وقيل يسالوا فلوس راه. هاي voilà ها هو. يعطيك الصحة. الحمد لله الحمد لله، انت نهار من نهارات باش تسبب لي في تطريده. والله لا يجعلنا جرب. هاي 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 هاكم هنا انتم. سامحوني يا جماعة، راهو قبيلة صارت غلطه في السيدي. مش معقول تشقوا في فطاركم على كعبه زلابي. هاي تفضلوا شقوا فطاركم بحذايا. هيا تسحروا. هو انت مستدعينا في شقان الفطر ولا في السحور؟ انا في بالي شقان الفطر. هيا تسحروا.